يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين فإن كن نساء فوق 2 فلهن ثلثا ما ترك وإن كانت واحدة فلها النصف ولأبويه لكل واحد منهما السدس مما ترك إن كان له ولد فإن لم يكن له ولد وورثه أبواه فلأمه الثلث فإن كان له إخوة فلأمه السدس من بعد وصية يوصي بها أو دين آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا فريضة من الله إن الله كان عليما حكيما। हुक्म करता है तुमको अल्लाह तुम्हारी औलाद के हक में कि एक मर्द का हिस्सा है बराबर 2 औरतों के, फिर अगर सिर्फ औरतें ही हों 2 से ज्यादा तो उनके लिए है 2/3 उस माल से जो छोड़ मरा, और अगर एक ही हो तो उसके लिए आधा है, और मैयत के माँ बाप को हर एक के लिए दोनों में से 6ठा हिस्सा है उस माल से जो कि छोड़ मरा। अगर मैयत के औलाद है और अगर उसके औलाद नहीं और वारिस हैं उसके माँ बाप तो उसकी माँ का है 1/3, फिर अगर मैयत के कई भाई हैं तो उसकी माँ का है 6ठा हिस्सा, बाद वसीयत के जो कर मरा या बाद अदाए कर्ज के। तुम्हारे बाप और बेटे तुमको मालूम नहीं कौन नफा पहुंचाए तुमको, ज्यादा हिस्सा मुकर्रर किया हुआ अल्लाह का है, बेशक अल्लाह खबरदार है हिकमत वाला। ولكم نصف ما ترك أزواجكم إن لم يكن لهن ولد فإن كان لهن ولد فلكم الربع مما تركن من بعد وصية يوصين بها أو دين ولهن الربع مما تركتم إن لم يكن لكم ولد فإن كان لكم ولد فلهن الثمن مما تركتم من بعد وصية توصون بها أو دين وإن كان رجل يورث كلالة أو امرأة وله أخ أو أخت فلكل واحد منهما السدس فإن كانوا أكثر من ذلك فهم شركاء في الثلث من بعد وصية يوصى بها أو دين غير مضار وصية من الله والله عليم حليم। और तुम्हारा है आधा माल जो कि छोड़ मरी तुम्हारी औरतें अगर न हो उनके औलाद, और अगर उनके औलाद है तो तुम्हारे वास्ते 1/4 है उसमें से जो छोड़ गईं बात वसीयत के, जो कर गईं या बात कर्ज के, और औरतों के लिए 1/4 माल है उसमें से जो छोड़ मरो तुम अगर न हो तुम्हारी औलाद, और अगर तुम्हारी औलाद है तो उनके लिए 8वां हिस्सा है उसमें से जो कुछ तुमने छोड़ा बाद वसीयत के, जो तुम कर मरो या कर्ज के। और अगर वो मर्द कि जिसकी मीरास है बाप बेटा कुछ नहीं रखता या औरत हो ऐसी ही, और उस मैयत के एक भाई हो या बहन हो तो दोनों में से हर एक का 6ठा हिस्सा है, और अगर ज्यादा हो उससे तो सब शरीक हैं 1/3 में बाद वसीयत के जो हो चुकी या कर्ज के जब औरों का नुकसान न किया हो। ये हुक्म है अल्लाह का और अल्लाह है सब कुछ जानने वाला तहम्मुल करने वाला।
تلك حدود الله ومن يطع الله ورسوله يدخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وذلك الفوز العظيم. یہ حدیں باندھی ہوئی اللہ کی ہیں، اور جو کوئی حکم پر چلے اللہ کے اور رسول کے اس کو داخل کرے گا جنتوں میں جن کے نیچے بہتی ہیں نہریں، ہمیشہ رہیں گے ان میں، اور یہی ہے بڑی مراد ملنی. ومن يعص الله ورسوله ويتعد حدوده يدخله نارا خالدا فيها وله عذاب مهين. اور جو کوئی نافرمانی کرے اللہ کی اور اس کے رسول صلی اللہ علیہ وسلم کی اور نکل جاوے اس کی حدوں سے، ڈالے گا اس کو آگ میں، ہمیشہ رہے گا اس میں، اور اس کے لیے ذلت کا عذاب ہے. واللاتي يأتين الفاحشة من نسائكم فاستشهدوا عليهن 4 منكم فإن شهدوا فأمسكوهن في البيوت حتى يتوفاهن الموت أو يجعل الله لهن سبيلا. اور جو کوئی بدکاری کرے تمہاری عورتوں میں سے تو گواہ لاؤ ان پر 4 مرد اپنوں میں سے، پھر اگر وہ گواہی دیویں تو بند رکھو ان عورتوں کو گھروں میں یہاں تک کہ اٹھا لے وے ان کو موت یا مقرر کر دے اللہ ان کے لیے کوئی راہ. واللذان يأتيانها منكم فآذوهما فإن تابا وأصلحا فأعرضوا عنهما إن الله كان توابا رحيما. اور جو 2 مرد کریں تم میں سے وہی بدکاری تو ان کو ایذا دو، پھر اگر وہ دونوں توبہ کریں اور اپنی اصلاح کر لیں تو ان کا خیال چھوڑ دو، بے شک اللہ توبہ قبول کرنے والا مہربان ہے. انما التوبة على الله للذين يعملون السوء بجهالة ثم يتوبون من قريب فأولئك يتوب الله عليهم وكان الله عليما حكيما. توبہ قبول کرنی اللہ کو ضرور تو ان کی ہے جو کرتے ہیں برا کام جہالت سے، پھر توبہ کرتے ہیں جلدی سے تو ان کو اللہ معاف کر دیتا ہے، اور اللہ سب کچھ جاننے والا ہے، حکمت والا. وليست التوبة للذين يعملون السيئات حتى إذا حضر أحدهم الموت قال إني تبت الآن ولا الذين يموتون وهم كفار أولئك أعتدنا لهم عذابا أليما. اور ایسوں کی توبہ نہیں جو کیے جاتے ہیں برے کام یہاں تک کہ جب سامنے آ جائے ان میں سے کسی کی موت تو کہنے لگا میں توبہ کرتا ہوں. اب اور نہ ایسوں کی توبہ جو مرتے ہیں حالت کفر میں، ان کے لیے تو ہم نے تیار کیا ہے عذاب دردناک. يا أيها الذين آمنوا لا يحل لكم أن ترثوا النساء كرها ولا تعضلوهن لتذهبوا ببعض ما آتيتموهن إلا أن يأتين بفاحشة مبينة وعاشروهن بالمعروف فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا. اے ایمان والو، حلال نہیں تم کو کہ میراث میں لے لو عورتوں کو زبردستی، اور نہ روکے رکھو ان کو اس واسطے کہ لے لو ان سے کچھ اپنا دیا ہوا، مگر یہ کہ وہ کریں بے حیائی صریح، اور گزران کرو عورتوں کے ساتھ اچھی طرح. پھر اگر وہ تم کو نہ بھاویں تو شاید تم کو پسند نہ آوے ایک چیز، اور اللہ نے رکھی ہو اس میں بہت خوبی.
وإن أردتم استبدال زوج مكان زوج وآتيتم إحداهن قنطارا فلا تأخذوا منه شيئا أتأخذونه بهتانا وإثما مبينا. اور اگر بدلنا چاہو ایک عورت کی جگہ دوسری عورت کو اور دے چکے ہو ایک کو بہت سا مال تو مت پھیر لو اس میں سے کچھ. کیا لیا چاہتے ہو اس کو ناحق اور سری گناہ سے؟